ومسك الختام في تغطيتنا اليوم للنهار الاخراني في لو فوروم انترناسيونال دي اس سي هوني في الحمامات مع سي حاتم التريقي رئيس لو كلوب دي اس سي كو اورغانيزاتور دو سيت ايفينمون. سي حاتم مرحبا بك. بارك الله فيك. مرحبا بكم انتم في الفوروم دي اس سي. عايشك. دونك كما قلت مسك الختام باش نعملوا بوتيت لو بيلان دو سيت اديسيون، باش نعملوا زاد شنو هما لي ريكومونداسيون بوتيت زاد للدوره السابعه اللي اكيد راكم بديتوا تخموا فيها من توا، باش خرجنا اليوم من الثلاث ايام هذوما من الحوارات اللي حكينا فيهم برشا وفي برشا نقاط مهمه جدا. بالضبط. بارك الله فيك. يعطيك الصحة. خرجنا برشا حوايج، مي انا حبيت ننطلق الساعه من لي ريكومونداسيون نتاع 5 ايديسيون. صحيح. الحقيقه راهو لو كوميتي ديريكتور يضم تقريبا 20 ممبر، مي ما نخدموش وحدنا. سي كو لي بارتيسيبون اللي يحضروا في كل دوره هما يعطيو دي ريكومونداسيون اي دي بروبوزيسيون للدوره اللي من بعدها، que ce soit les participants ou les partenaires que je salue en passage parce que c'est grâce à eux qu'on est là. Justement, il y a un ensemble de recommandations et je dirais des propositions plutôt واللي طبقناهم السنة واللي هما un ensemble de nouveautés. حبيت juste rapidement نحكي عليهم. أول حاجة اللي هي بالحق نفتخروا بها هي le concours du meilleur projet de l'année en innovation transformation digitale اللي صار بطريقة الحقيقة معناتها. donc on a fait appel à candidature il y a 3 ou 4 mois. On a fait un appel à candidature il y a 3 ou 4 mois. Donc un comité indépendant اللي اختار les 4 meilleurs projets. ومن بعد صارت الانتخاب. C'était un vote البارح العشية suite à une présentation des 4 chefs de projet. Donc الحضور كله الناس كل ont voté le meilleur projet de l'année عن طريق justement la deuxième nouveauté اللي هي l'application dédiée au forum. Donc on a développé cette année une application ما عادش عندنا ورق. l'inscription تصير عن طريق الابليكاسيون هذه. كل شيء يصير عن طريق الابليكاسيون. دونك الانتخاب صار بطريقه اول حاجه ساعه باش معناها لازم احنا دو باساج باش نقولوا شفافه وديمقراطيه ونزيهه وتسترا ونزيهه وخديجه وكلش مع كل، مي سورتو الكترونيه. Et ça on est fier. Donc ça fait déjà 2 nouveautés. Pour l'anecdote شكون ربح؟ pour l'anecdote حتى شنو هو لو بروجي مش لازم الاسم. voilà le projet là ما يقلقش هو. mais le projet c'était justement un projet qui est basé sur la transformation digitale de toute une entreprise اللي هي شركة المزرعة. d'accord. le comité indépendant كما قلت لكم هو بريفيو من الاول احنا مش ناخذوا les 3 premiers. le comité justement ما نجمش يختار 3 برك، اختار 4 خاطر معناها ما نجمش نحي واحد من مستوى متقارب. بالضبط. donc ce qui a fait الحقيقه c'est qui a fait la différence à mon sens هو la qualité de la présentation. mais l'essentiel انا شو نقول انه cette première édition ce n'est qu'une première édition qui a eu le mérite d'exister وان شاء الله مش تتحسن à partir de l'année prochaine. déjà on a stimulé un peu les DSI الحاضرين قالوا tiens oui c'est possible donc pourquoi pas moi. donc ان شاء الله العام الجاي باش نبداو على بكري وان شاء الله معناتها on va avoir beaucoup plus de candidats et on va avoir certainement des projets peut-être beaucoup plus intéressants. mais surtout les DSI راهو بصفه عامه les DSI ما عندهمش العاده نتاع ما نجموش يبيعوا. généralement le DSI ما يبيعش البرودوي نتاعو convenablement. donc l'idée الحقيقه c'était des DSI qui ont présenté mais ils n'ont pas l'habitude. donc peut-être معناها المزرعه جابوا كوميرسيال اللي هو يحكي هو peut-être هو c'est lui qui a c'est elle plutôt qui a pu convaincre le public. بما اننا نحكيو على لي ريكومونداسيون شنو خليت الدوره هذه للدوره اللي بعدها؟ شنو هما لي ريكومونداسيون اللي خليتوهم للدوره اللي بعدكم؟
احنا ما نجموش نخليو احنا لي ريكومونداسيون اللي موجودين ونقدروا باش نعملوهم تبقى افكتيفمون ثم حاجه مهمه السنه ثم حاجتين. الحاجه الاولى بالنسبه للكونكور كما قلت لك سيتي ان بو بري دون لا بريسيبيتاسيون سي شهرين وثلاثه الاخرين. السنه باش نعاودوا ان شاء الله بور لاني بروشين باش نبداو نخدموا عليه من جانفي اي اون فا l'internationaliser si j'ose dire. C'est-à-dire que السنه on s'est limité à le projet des DSI tunisiens. Inch'Allah العام الجاي ça va être étendu les DSI نتاع اللي حاضرين الكل. C'est-à-dire معناها عندنا une vingtaine de pays africains qui sont présents. Il y a eu 80 مشارك من الدول الافريقيه الشقيقه وان شاء الله الكونكور هذايا معناتها العام الجاي باش يكون معناها ديزون كونتينونتال. الحاجه الثانيه زاد اللي خممنا سنه باش نعملوها ما خلطناش واللي ان شاء الله كيف نبداو نخدموا عليها بكري هي لو بارومتر de la degré de maturité de la transformation digitale في تونس وفي الدول الافريقيه الكل. Donc كيف زاد يلزموا برشا وقت ويلزموا برشا خدمه وبرشا صعبال. On va inchallah commencer à attaquer à partir de janvier. Où l'idée كيف ما بالضبط le concours انه c'est la première édition et on va continuer كيف بالنسبه للبارومتر. Donc on va mettre en place un questionnaire qui est fixe qui كل عام يعني العام الجاي ان شاء الله première édition العام اللي من بعده لا دوزيام اتسيتيرا و le questionnaire باش يكون هو بنفسه à 80%. كل عام نزيدوا 20% qui sont spécifiques au thème de l'édition هذيك. mais à 80% باش يكون هو بنفسه باش نجموا كل مرة نشوفوا معناها comment est-ce qu'on a évolué d'une année à l'autre par rapport à la transformation digitale dans les entreprises et l'administration des pays africains. مادام تحكي على le baromètre de la transformation digitale هات ناخذك انت كبارومتر اليوم في تقديرك المؤسسة التونسية ليش نحكي على الاقتصاد التونسي ككل. المؤسسة التونسية إلى أي مدى وصلت في الترانسفورماسيون ديجيتال اللي هي حاضرة اليوم اللي قاعد يستنى فيها من التغييرات التكنولوجية؟ والله يعطيك صحة السؤال سي وليد. نجم نجاوب من 3 axes différents. Le premier هو les fournisseurs, les éditeurs, les intégrateurs, etc., les constructeurs. في تونس الحقيقة on est très bien avancé. الحقيقة معناتها malgré la problématique نتاع الفويت des compétences et tout ça etc. mais مازال عندنا ما شاء الله عندنا des entreprises qui sont installées en Tunisie mais qui opèrent partout dans le monde. Vous voyez, c'est une fierté. Le marché tunisien, il est quand même limité. Et puis les gens, نشوفوا فيهم احنا توا حتى كي نمشيو معناها للإيكولوج à l'échelle internationale et surtout africaine. تبارك الله معناها les entreprises, les SS2I ou les intégrateurs tunisiens. Il y a des entreprises aujourd'hui qui sont en train de faire 80% de leur chiffre d'affaires à l'international, ou principalement en Afrique. هذا الاكس الاولاني. الاكس الثاني والثالث هو les utilisateurs, c'est-à-dire les adhérents au club اللي هما les utilisateurs pas les fournisseurs. هنا هذوما نقسموهم على اثنين. ثم لو بوبليك وثم لو بريفي. شوفوا في لو بريفي ما شاء الله زاد كيف on est en train d'avancer. Les DG, les main staff du privé فهموا اللي راهو la DSI et l'équipe informatique il faut plus la traiter il faut plus la voir comme étant un centre de coût mais plutôt un centre de profit. واليوم معناها les DSI au niveau des grandes entreprises privées qui se respectent le DSI نتاعهم il siège في le conseil d'administration. C'est-à-dire que معناها يساهم carrément في la stratégie de l'entreprise. ياخذ القرار. ياخذ القرار plutôt c'est une force de proposition justement باش يساهم في أخذ القرار. يعطيك الصحة. Voilà. Malheureusement, je parle maintenant des entreprises publiques. L'administration et les entreprises publiques, on est assez loin. On est assez loin. قلتها ديما نقولها ونعاود نقولها مرة أخرى. Il y a beaucoup de problèmes, beaucoup de bureaucratie. La machine est très lourde, surtout en matière d'achat, à la réglementation des marchés. La machine est encore très lourde. Et il faut qu'on comprenne une حاجة
ولهنا بيرسونيلمون قلناها معناها au niveau du club برشا مرات انه راهو حتى السيد الوزير لي ديفيرون مينيستر اللي تعداو معناها على وزاره التكنولوجيا اللي راهو لا لوا دو مارشي اكتويل نو بو با سابليكي على الاي تي راهو ما عادش ما نقدروش باش نكملوا نشريو اون سوليسيون انفورماتيك كيما نشري اي ايكيبمون واحد اخر راهو اليوم اون بار دو لاجيليتي راهو اليوم ما عادش نجم نحضر ان كاي تشارج ونخليه ونخرجه نحطه في البايب déjà ça va prendre peut-être une année ou une année et demie même 2 ans et là je parle en connaissance de cause donc باش يجيك titulaire du marché le titulaire déjà في الوقت هذاك في العامين هذوكم déjà الدنيا تقلبت معناها خاطر كل شهر تعرف تواك براتيكمون باش ما نقولوش كل جمعه كل شهر ثم جديد داكور دونك ليدي اaujourd'hui واللي سيتون احنا au niveau du club on se propose d'être معناتها on se positionne comme étant معناتها une force de proposition l'idée c'est خويا تعملوا مزيان تعملوا لنا une loi une réglementation de marché spéciale IT اذا كان تحبوا البلاد هذه تقدم راهو اليوم نحكيو على l'agileté on doit être agile c'est-à-dire ما عادش هذه ما عادش معناها تاخذ المارشي avec un montant fixe ومن بعدين bon est-ce que ça satisfait aux besoins ou pas ça c'est révolu donc هذه نقطة مهمة برشا وهذا ممكن اللي خلى لي بروجي على l'échelle nationale n'avance pas convenablement. ان شاء الله كلامك يكون مسموع على خاطر كما تحكي انت ما نجموش عام وعامين باش نقوموا بصفقة عمومية في مجال الاي تي ديجا لا سوليوشن تكون اوبسوليت وقتها وتكون تعداها الوقت واحنا مازلنا باش ناخذوها وينجم يكون انفركتيو ونعاودوا اي دونك حلقه كبيره ياسر من التعطيلات اللي قاعدين نخلقوا فيها من خلال القوانين اللي ماهيش متلائمه مع خصوصيات السيكتور نتاع الاي تي. شكرا لك سي حاتم التريقي رئيس كلوب دي اس سي الكو اورغانيزاتور نتاع الفوروم انترناسيونال دي اس سي رئيس الزوز ولايات نعرفش تقدم الثالثة ولا plutôt deux mandats. Là, la haqiqa, je fais partie donc des membres fondateurs de ce club. Et donc j'ai participé, j'ai collaboré à يعني على disons le statut et le règlement intérieur نتاع l'association نتاعنا ما يفوتش ولايتي دونك بالضبط هذا هو اللي عملناه معناتها un mandat deux mandats maximum pour être même pas président pour être membre du bureau directeur ومن بعد il faut laisser دونك نجدوا نشوفوا دم جديد باذن الله ان شاء الله. يعطيك الصحه سي حاتم التريقي. هكا نكونوا خلطنا لنهايه تغطيتنا الخاصه لل 6e édition du forum international des DSI. شكر كبير هوني علي باشا في الامور التقنيه، محمود في الديجيتال، وسام في التنسيق، وليد برحومه سعيد جدا بمرافقتكم في النهار الثالث هذايا. كنا معكم كذلك البارح في اكسبريسو مع وسيم بالعربي وزينب الباستي والفريق نتاعهم. كنا كذلك نهار الاولاني نهار الافتتاحي موجودين هنا في تغطيه خاصه كما مع وسيم بالعربي زاده. دونك كل الفريق هوني في المدينه نتاع الحمامات وفي الاستوديو نتاع اكسبريس اف ام، انيس، احمد، منال، اماني والفريق الكل. تحيه كبيره لكم، شكرا لكم مستمعينا. ان شاء الله نتقابلوا في تغطيات خاصه اخرى. اكسبريس اف ام ديما موجوده في الاحداث الاقتصاديه وتعيشكم الاحداث هذه كأنكم